السلام علیکم، کیا حال ہے مارکا؟ خیر ہے، خوش ہو، ٹھیک ہو، تکڑے، نہیں طبیعت ٹھیک ہے؟ میں حسین، میں تساں میرے یوٹیوب چینل تے حسین مردی۔ ساݙے چینل کوں کرو چا سبسکرائب، ویڈیو شیئر، کمنٹ ضرور کریسو۔ تے اڄ دا ولاگ سٹارٹ کرینے پئے، سدھا ڄلدے پئے مولوی دی دکان تے، اتھاں ہی پئی روٹی، روٹی کھا کے تے ول تہاکوں ماحول ݙکھینے اڳوں دا۔ مارکا مولوی دی ہٹی تے اساں پہنچ ڳئے۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے شاہ جی؟ خیر ہے، خوش ہو، ٹھیک ہو، تکڑے؟ ٹھیک ہو۔ مولوی صاحب خیر ہے؟ الحمدللہ۔ خیر ہے، پٹیاں وت کھولی پئے ہیں۔ ہیں مولوی صاحب؟ جی بھائی جان۔ خیر ہے، پٹیاں کھولی پئے وے؟ او ہݨ مارے میں تھوڑے جے بام ہاں۔ تے ولا انگوٹھا دوبارہ جوڑ اکھڑ ڳیا، ڳیاں فجر۔ ولا بݨوا۔ ولا ہݨ ݙتے ول کھڑا، میں کہیں کوں ہک جا تے ٹکے سے تے آرام تینوں ہی آسی۔ میں کہ کیا کراں؟ آہدا پٹی۔ میں کہ توں ٻدھ چھوڑ، میں کہ آپ ٻدھ۔ ولا یا پٹی کوں ڳولی میں ہݨ فرق تاں ݙیسا تے اللہ خیر کرے کو۔ شام کوں جتے ݙیسی کراں۔ تاں میں کہ 40 ݙیہاڑاں تک میں کہ جوڑ ٹکنا ودے۔ توں احتیاط کر 40 ݙیہاڑاں۔ سلپ تھا کیا؟ او ڳیاں چوری آپ جات میں تہاݙے انہیں مزملی دا بچکا لاتا ہے۔ او ٻاہر کنے جو بعد او تھائیں کھیل دے وچ ہوتا ہے۔ اصل ڳالھ ساکوں تے نہ ݙسݨا پیا میں۔ کیوں ݙساں بھائی؟ اصل ڳالھ اے ہے۔ ہݨ ہی ݙساں ریکارڈ کر کے تساں رعایت تاں نہیں رکھے۔ سݨدا ٻیٹھے بلال۔ ہاں، اے یعنی کہ چور ہے۔ بھاجی وی چنڳی ہے، تم نے ݙتی وی۔ مارکا روٹی آ ڳئی، شادی والی، اساں روٹی کھا گھنوں۔ تے روٹیاں ہی چاہیے استاد جی؟ روٹیاں، کم از کم ترے روٹیاں ہوسن وݙیاں۔ ترے؟ ترے۔ چلو، ترے ہن۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ میں یار روٹی کھا گھناں، روٹی کھاوݨی ہے تساں؟ اساں بوتل پیوݨا یار۔ بلال، بوتل کہنوں چاہیے میں نے ایݙو؟ لیبر دا۔ کت دی لیبر؟ ڳن راوݨ والے۔ کمانڈ راوݨ والے۔ ول اتھاں نے سے، اتھاں نہ پلے سے۔ چھوڑ یار، اے اساں تاں جلدی نہیں رکھدے۔ تے اݙے نے سے، ساکوں نہ پلے سے۔ سائیں جلو پیو۔ ہیں؟ سائیں جلو پیو درے ہر شے۔ تے سائیں ایک پلے ونڄو، اساں جلسوں پئے، مسئلہ کائے نہیں۔ جلو۔ مٹھائی دی نہیں، رات دی مٹھائی نہ ہوسی۔ مٹھائی تے میں او رس گلے آ۔ رس گلے گھن آیا میں۔ مارکا مٹھائی وینی پئی سپیشل لیبر دو، او بوتل ساݙی ہے، او اساں اتھائیں پینے ہیں، روٹی کھادی کھڑے ہیں، تے ول تہاکوں اڳوں دا ماحول ݙکھینے ہیں۔ حالی مولوی رجھا کھڑے تے اے انہاں بھرا کھڑے تے انہاں مارکا مولوی دی ہٹی توں واپسی ول آئے سے تے میں کہ ڳنے کوں چکر لئی ڄلوں تے ڳنے تے آئے کھڑے سے۔ مارکا ایݙے ݙیکھو حالی ڳنا کھڑے تے ایݙو ݙیہدے ہیں کوئی نقصان شقصان تے کائنی تھیندا پیا۔ ڳنے کوں میں وزٹ کر گھناں، ول تہاݙے نال ملدے ہیں۔ مارکا ڳنے شنا پھیر گھدے سے، کوئی نقصان کائنی تھیندا پیا۔ تے اساں ڄلدے ہیں ایݙو ہک ٻیا ڳنا اوکوں ݙیہدے ہیں انہاں کیا پوزیشن ہے۔ ایݙو ایݙو دا ماحول ݙیہدے ہیں کیا پوزیشن ہے، جیویں حساب بݨسی تہاکوں ولاگ اونویں ݙکھیسوں۔ اتھوں روانہ تھیندے پئے ہیں تے ٻئے ڳنے ڄلدے ہیں، تہاکوں انہاں ماحول ݙکھینے ہیں۔ اڳوں انہیں جا مارکا او تھیندا ونڄے جیویں ہک قسمی کالیاں دھوں تھیندیاں ونڄن۔ تے باقی حال تے فٹ کھڑن تھئے۔ اپݨے ٻئے ڳنے کنی آ ڳئے سے۔ حالانکہ نروپ دی آگ مارکا سکدی وینی ہے تے منڈھی دی آگ ایویں کھڑی ہے، ساوی کچ دی گاݙی ݙے ݙیکھو۔ اے ورائٹی حالانکہ ہکا ورائٹی ہے، کوئی فرق ہے نہیں۔ وہی ہکا ورائٹی، اے وی ہکا ورائٹی ہے، لیکن اے ݙیکھو مارکا اوکوں اونی آگ یعنی کہ سکدی وینی ہے۔ حالانکہ نروپ کوں پاݨی وی ایں کنی ہک وافر لڳا پئے۔ تے زمین زمین دا فرق ہوندے۔ اے ڳنا ہے مارکا ٻیا اے کھڑے تھیا۔ ایکوں چکر شکر لا گھنوں مارکا ول اتھوں ڄلدے ہیں۔ مارکا ڳنے کوں گھدے سے پھر اتھوں ہݨ پئے روانہ تھینے تے تہاکوں اڳوں دا ماحول ول ݙکھینے ہیں۔ ساݙے ولاگ دے نال جڑے رہسو۔ مارکا میں ہک شے تہاکوں ݙکھیناں، اے ݙٹھی وے پارک والی چمنی، اے ساݙی یاد اچ اینی بھا کݙاہیں نی ٻجھی، یعنی کہ جݙݨ دا اساں ڄم ڄلیے ہیں، ݙیکھ ڄلیے ہیں، اے ایویں ٻلدی کھڑی ہے، ݙینہہ رات ٻلدی ہے، ٻجھدی شجھدی کائنی بھا۔ تے ݙوجھا چھوہر لݙی پئن ٹرالی، تے اݙیں ڄلدے پئے تہاکوں اݙے دا ماحول ݙکھینے ہیں۔ گݙیاں ٻاہروں کڈھسن، یعنی کہ جیویں کوئی پھسی شسی، یہ وہ کوئی سسٹم جیویں بݨسی، او تہاکوں ماحول ݙکھینے، انجوائے کریسو۔ مارکا میں آکھݨے جتھاں اے ٹرالی لݙی پئن اوں جا تے ہیں، تے تہاکوں اݙے دا ماحول ݙکھینے، ساݙے ولاگ دے نال جڑے رہسو۔ ایں پروں ٹرالیاں لݙی پئن جو آنی رہیں ڄلدے ہیں۔ اے مارکا ہک گݙی اے لݙی کھڑن تھوڑا جیہا انہوں تے، تے ٻی ٹرالی پروں لݙی پئن۔ تے انہاں توں ڄلدے ہیں، سامݨے ودن تے اے تھوڑا جیہا یعنی کہ انہوں تے لݙی کھڑن گݙی تے۔ تے باقی آگ شاگ والے لے آئے ودن۔ استاد، کیوں موٹر سائیکل پرایا بھندا پئے؟ مارکا موٹر سائیکل والا شر کیتی پئے نے۔ اے ݙیکھو، یار نواں رکشہ گھن چا، تیکوں پتہ ہے جیویں آگ دا سیزن لڳدے۔ ہاں، لو لیا نہیں چلے، دسا کیا کروں؟ ہاں تے بھائی، ترکا تے ایویں سٹارٹ تھی ونڄݨی کوں کرو۔ کک مار استاد۔ ہاں، لڳدی پئی ہے۔ ہݨ توں آہدیں گݙی گھن آؤں، دھکا لاؤ ہݨ۔ ہاں۔ ای تو ہلدے تیݙے کنی مرا کلھے۔ ہیں استاد؟ ہاں؟ کلھے تیݙے کنی ہلدے۔ اوئے رفیق، گݙی چھک کے اوندے نال ہی کو ٹھشکی ݙے۔ اوئے، آگ لہا چا، ولا سٹارٹ کرا گھندے تیݙے نال۔ زور لا استاد، چھک کے ترکا دھرک پئیں۔ تے کوئی پتہ کائنا اس طرح سٹارٹ نہ تھیسی۔ بوتل دے پیسے ݙینے، اساں سٹارٹ کر ݙینے ہیں۔ ݙس۔ ݙیوے بوتل دے پیسے، ہݨ سٹارٹ کرے دے۔ گݙی آئی کھڑی ہے۔ پچھوں لینے جائی سٹارٹ تھی آوے سی۔ مارکا ہے گݙی والے، او دھکے کیتے آ ڳئی ہے۔ ݙس وے، تکھے تکھے ݙس، ساکوں ٹائم کائے نہیں۔ بھائی، آنا پیا اپݨا چھوڑا ہے، رکا نہیں۔ اے تیکوں دھکا نہیں لینا۔ نہ لیسی۔ تیکوں دھکا نہ لیسی، توں بوتل دے پیسے ݙے کے ویسیں۔ درشن تھیسن، درشن اڄ ݙیکھیں۔ ہاں جی، ݙسا وے۔ او بمپر لاوݨے، بمپر۔ استاد دھکا کائنا لیسی، تیکوں ݙیکھی۔ اے فروخ ہے۔ نہ لیسی۔ بمپر لاوݨے، بمپر۔ پھسا کھڑے۔ استاد، اساں بوتل منوائی کھڑے ہیں۔ پچھوں ول تے لاش لا ݙتی دا بھا لڳا۔ اوئے ہاں لا۔ غریب بندہ ہے، مزدور۔ ماما ݙیکھ، ساݙی بوتل پرلے مروا سٹی ہے۔ مارکا پھٹے رکشے کوں پہلے پہلے دھکا لڳدا پئے۔ مارکا دھکا لڳدا پئے پھٹے رکشے کوں۔ کہیں ݙٹھے وے مارکا پھٹے کوں گݙی دھکا لئی ودی ہووے۔ ادا اے بوتل پلیسی اڳتے ویسی، ایویں کتھاں سٹارٹ تھیندے۔ مارکا آگ چاوݨ آئے۔ گݙی والے دھکا لائے، او پستے وینا پئے، لیکن ول سٹارٹ نہیں تھیا۔ چاچے بھٹو ہانس دا پتر ہے۔ مارکا پھٹا حالی وی سٹارٹ نہیں تھیندا۔ اے استاد دی کک دا سٹائل ہے، مارکا ایݙے ݙیکھو، اے ایݙے ݙیکھو۔ میرے کو لگ رہا ہے حرکت ہی ٻال کر دینا۔ ٻال کیوں حرکت کرن؟ اے حالی وی مارکا پھٹا رکشا سٹارٹ نہیں تھیندا، ݙیکھو استاد تنگ تھیا کھڑے، گݙی لئی سے ول سٹارٹ نہیں تھیا۔ کیوں ساکوں ذلیل کیتی کھڑا ہے؟ مندے کردے استاد۔ بھیڑ بھیڑ استاد جی۔ اوئے مبارکاں۔ زور ݙے، زور ݙے۔ سٹارٹ تھی ڳیا مارکا استاد دا پھٹا۔ تے ساری بوتل ڳل ڳئی ہے، اساں وت اڳتے ڄلدے پئے مارکا۔ سامݨے آنا پئے ساݙا میٹ، اے ݙیکھو۔ پاݨی دی بوتل ہتھیں چائی ودے، یعنی کہ میکوں لڳدے نلکے توں پاݨی بھرݨ ویندا پئے۔ پاݨی بھرݨ ویندے پئے استاد جی؟ کیوں؟ تریہہ لڳی کھڑی ہے۔ لیبر آلیاں کوں؟ سر جی، بس سارے پیسن۔ اچھا۔ ہاں، اللہ دی رحمت ہووی، وسدا رہے، آباد ہووے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ استاد جی، خیر ہے، خوش ہو، ٹھیک ہو؟ نیچے ادا تیرے کے نہیں۔ ہلدا ہی نہیں، چاہ تک ہی نہ ہا۔ پر میرا وزن ڈھیر ہے۔ پر زور لڳیا نا، زور۔ ڈھیر سارا۔ ٻیا۔ الحمدللہ، توں سݨاؤ، فٹ ہو؟ نہیں تے طبیعتاں ٹھیک ہن؟ اللہ دی رحمت ہے، خیر ہے۔ کتھاں اڄ اتھاں ہی چلی پئے وے؟ حاجی دا کہیں میں ماریا کیا؟ حاجی دا کتھاں ماروں، اے جو کھندے۔ اے چوکھا بچہ ودے جاں؟ اے تقریباً کتنا نکل ڳیا ہوسی؟ زمین مارکا ݙیکھ گھنے، تقریباً 5 کن تے زیادہ ہے۔ 5 ویگھے نکل ڳیا تے سمجھ 15، 16 ویگھے جا کماد کھڑے۔ 16 ویگھے ٻیا جا کھڑے تھیا۔ جی، جی۔ کتنی تریجھی ٹرالی، چوتھی ٹرالی بݨی پئی؟ تریجھی۔ تے اوسط تے چنڳیاں نہیں پئی نا۔ چوتھی ہو لڳے سی۔ وہی تو تھی نہ ویسی چوتھی ٹرالی۔ ہاں، چار ٹرالیاں دا پچھے آنے۔ اے مارکا دھکے تے حالی گݙی ویندی پئی، ایکوں بعد لݙیسن۔ اے حالی پہلے دھکا لاوݨے دا استاد۔ جی۔ ایویں تاں؟ اے پیر کیوں تاں لڳے، دھکا لڳے نا۔ ایکوں لݙیندے پن ٹرک۔ تے اوکوں کون گݙسی؟ اوکوں گݙی ڳئی کھڑی ہے۔ ہک گݙی نہ آسی پئی۔ اچھا، مارکا اے استاد لݙݨ ویندا پئے، یعنی کہ دھکا شکا لاوݨ کائنی ویندا پیا۔ حافظ ابراہیم دا۔ حافظ ابراہیم دا؟ توں میکوں دھکا نہیں لیندے پئے؟ دھکا نہیں لیندے پئے۔ ایویں تاں؟ بھلا ٹرائیاں نہیں لݙویندے پئے، بھلا رخ ہی صحیح کائنی۔ انہیں دا کوئی بھوڳ ہے۔ انہیں دا کوئی نہ کوئی رولا مچا کھڑے۔ جے تاں ݙو گݙیاں اٹھے چوین، پہلے ہک ٻئے کوں گݙجن، پچھے او ٻیا لݙیندے۔ استاد کوئی رولا ہے؟ اوݙے ݙیکھو مارکا، او گݙی لݙی پئے، یعنی کہ کلھیں۔ تے او کلھیں ڳولی پئے دھکے کیتے گݙیاں۔ ڳیا ودے ڳولاں۔ پتہ کائے نہیں۔ تے ول تیں کیا ضرورت ہے؟ تیں کوئی ٹرالی دا کرایہ بھرݨا ہے؟ ہاں، ٹرالی دا کرایہ کائنی ماما۔ کائنی تاں؟ ٹرالی تاں اپݨی ہے۔ ٹرالی اپݨی، گݙی اپݨی ہے، بالکل بہترین کم ہے دا۔ قسط میرا ابا بھریسی۔ اوئے اللہ ہے ویسی، قسطیں دی خیر ہے۔ گھر چ رکھی ونڄ ڳئے۔ جیڑھی کشا بچسی؟ نہ، اساں بڑی ٹرالی۔ ٹرالی سجاوݨی ہے، خرچہ پاݨی، بھن ترٹ ٻیا تھوڑے خرچے ہن۔ مارکا حالی ݙوجھی ٹرالی شروع کیتی کھڑن۔ تے ایݙے ݙیکھو۔ تے یعنی کہ ٻی گݙی کھڑی ہے، اتوں گݙی کوں لݙدن تہاکوں او ݙکھینے ہیں۔ اے حالی ݙوجھی ٹرالی لݙیندے پئن مارکا۔ مارکا تاراں چھکی پئن تے ݙو گݙیاں پچھوں آیاں کھڑن تے گݙی کوں گݙدن تہاکوں ݙکھینے ہیں مارکا۔ حالی استاد ایݙے ݙٹھے وے تاراں چھکیندا کھڑے۔ ہک ڈرائیور اڳوں ٻہہ ڳئے۔ ریمپ تے آ ڳئی ہے، خیرے میرے۔ کاکا، اے گݙی تے ڳئی ہے، لڳی خیرے میرے نکل ڳئی ہے، تے اساں ڄلدے پیوں اتھائیں او انہیں دو۔ اساں اپݨے موٹر سائیکل دی چابی گھنوں چھک، کیونکہ اتھائیں کھڑی ڳئے سے۔ انہیں دو ڄلدے ہیں مارکا۔ اساں ہݨ سدھا ڄلدے پئے ہیں، جتھاں ٻئی گݙی لڳی نہیں کھڑی، انہیں نال ذرا گپ لینے تے ول اتھوں روانہ تھیسوں۔